اللهم صل علي سيدنا وشفيعنا محمد النبي الامي وعلي آله واصحابه وازواجه وآل بيته وبارڪ وسلم عدد ڪل معلوم لڪ دائما ابدا سبحان ربڪ رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين. عزيزان گرامي، واجب الاحترام منهنجا عزيز دوستو، بزرگو ۽ ڀائرو، الله رب ذوالجلال جي فضل ۽ ڪرم سان اوهان جي آڏو الله تعالي جي مقدس پاڪ ڪتاب قرآن مجيد ۽ فرقان حميد مان مختلف پارن مان چند آيتون مبارڪ تلاوت ڪيون اٿم. دعا آهي الله رب ذوالجلال کان ته الله تعالي شال اوهان اسان کي رحمت واري قرآن شريف جي مٿان عمل ڪرڻ جو شرف نصيب فرمائي. انهي آيات مبارڪن جي اندر الله رب ذوالجلال پنهنجي محبوب محمد ڪريم صلّي الله عليه وسلّم کان اعلان ڪرائڻ فرمايو آ. فرمائين سهڻا! تون پاڻ نبوء جي زبان سان اعلان ڪر. سائين مان چوان ته چوان ڇا؟ چئين سهڻا چئو ته قل هٰذه سبيلي، سبيل چئبو آ رستي کي. الله سائين فرمايو قل، سهڻا نبي چئو. سائين مان چوان ته ڇا چوان؟ چئين چئو هٰذه سبيلي، هي آ مان محمد ڪريم جو رستو. سائين ڪهڙو؟ فرمائين ادعو الي الله علي بصيره، منهنجو رستو اهو آ ته مان ماڻهن کي الله ڏي سڏيان، انا ومن اتبعني، مان ۽ منهنجا تابعدار اهي اٿو جيڪي ماڻهن کي الله ڏي سڏن، وما انا من المشرڪين. سهڻا چوين ته مان محمد ڪريم جو مشرڪن سان ڪو واسطو ئي ڪونهي ڪو. وري ٻي جاء تي ٿو چئي قرآن پاڪ ۾ فرمائي ٿو شهد الله انه لا اله الا هو. منهنجي آقا وٽ مڪي پاڪ جا ڪافر گڏجي سڏجي آيا، چون ٿا ڀلا الله جي وحدانيت جا ڪي گواهه ته آڻ. رب ٿو چئي شهد الله، شاهد آن مان الله، انه لا اله الا هو والملائڪة واولو العلم قائما بالقسط لا اله الا هو. الله فرمايو سهڻا چوين شايد مان الله ته مان اڪيلو آهيان. سائين ڀلا پوء پنهنجي شاهدي پاڻ پيو ڏئين. فرمائين والملائڪة منهنجا ملائڪ به شاهد اٿو مان اڪيلو آهيان. واولو العلم قائما بالقسط. الله فرمايو هي حقاني عالم هي به منهنجي توحيد جا گواهه اٿو، مان اڪيلو آهيان، مان سان ڪوئي شريڪ ۽ ڀائيوار ڪونهي. تڏهن ٿو چئي لو ڪان فيهما آلهة الا الله لفسدتا. فرمائين جي ٻه معبود هجن ها، پوء جهيڙو ٿي پوي ها، هڪ چوي ها ته ڏينهن اٿي، ٻيو چوي ها نه رات هجي. الله فرمايو، جي ٻه هجون ها ته پوء جهڳڙو ٿي پوي ها، مان اڪيلو آهيان. تڏهن ٿو چئي، ان في خلق السماوات والارض واختلاف الليل والنهار لآيات لأولي الالباب. الذين يذڪرون الله قياما قياما وقعودا وعلي جنوبهم ويتفڪرون في خلق السماوات والارض ربنا ما خلقت هذا هذا باطلا سبحانک فقنا عذاب النار. الله فرمايو ڏينهن مان مٽي رات آڻڻ وارو مان اڪيلو الله، رات مان مٽي ڏينهن آڻڻ وارو مان اڪيلو الله. لآيات لأولي الالباب. الله فرمايو ڏسندڙن جي لاء اهي ئي نشانيون ڪافي آهن. ڏينهن مان مٽي رات مان آڻيندو آهيان، رات مان مٽي ڏينهن مان آڻيندو آهيان. اڳتي ٿو چئي الذين اهي شخص سائين ڪهڙا؟ فرمائي ٿو يذڪرون الله جيڪي ياد ٿا ڪن مان الله کي. سائين ڀلا پوء ڪيئن ٿا ياد ڪن؟ فرمائي ٿو قيام بيٺا آهن ته به مان کي ٿا ياد ڪن. وقعودا ويٺا آهن ته به مان کي ٿا ياد ڪن، پر وعليٰ جنوبهم فرمائي توڙي جو پاسيرن تي ستا پيا آهن، ستي به مان الله کي ٿا ياد ڪن. ويتفڪرون في خلق السماوات والارض الله فرمايو زمين ۽ آسمان ۾ نظر ٿا ڪن. جا شيء نظر ٿي اچي، چوندا رب ربنا ما خلقت هذا باطلا، اي اسان جا پالڻهار خدا جيڪو به پيدا ڪيو ٿي سمورو اسان جي فائدي ۾ آ، ڪا شيء اجائي پيدا نه ڪئي ٿي. تڏهن ته چئي قرآن پاڪ ۾ فرمائي ٿو تبارڪ الذي تبارڪ الذي نزل الفرقان علي عبده ليڪون للعالمين نذيرا الذي له ملڪ السماوات والارض ولم يتخذ ولد ولم يڪن له شريڪ في الملڪ وخلق ڪل شيء فقدره تقديرا. ڏاڍيان چئو نه سبحان الله. قرآن پاڪ ۾ فرمائي برڪت واري ذات آمي الله جي جنهن پنهنجي ٻانهي سهڻي محمد ڪريم جي مٿان فرقان يعني قرآن پاڪ نازل ڪيو آ اها الله جي ذات آ. فرمائي جنهن سان زمين ۽ آسمان ۾ ويسي برابر به ڪو شريڪ ۽ ڀائيوار ڪونهي ڪو، هو ذات ۾ به اڪيلو، صفات ۾ به اڪيلو، تصرفات ۾ به اڪيلو، علم ۾ به اڪيلو، ملڪ جي هلائڻ چلائڻ ۾ به اڪيلو آ. تڏهن ٿو چئي قل، سهڻا نبي چئو، سائين مان چوان ته ڇا چوان؟ چئي پيارا هاڻي اعلان ڪري چئو، اللهم مالڪ الملڪ تؤتي الملڪ من تشاء وتنزع الملڪ ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدک الخير انک علي ڪل شيء قدير. فرمائين سهڻا نبي تون به اعلان ڪري چئو ته ملڪ جو مالڪ ڪير؟ ڏاڏيان چئو بابا ٿورو پيار سان ملڪ جو مالڪ ڪير؟ عزت ڏيڻ وارو ڪير؟ ذلت ڏيڻ وارو ڪير؟ موت ۽ حياتي ڏيڻ وارو ڪير؟ نفعي ۽ نقصان ڏيڻ وارو ڪير؟ ٻيو ڪوئي ڪونهي اڪيلو الله. تڏهن ٿو چئي تولج الليل في النهار وتولج النهار في الليل. الله فرمايو، ڏينهن مون مٽي رات آڻڻ وارو مان اڪيلو الله، رات مان مٽي ڏينهن آڻڻ وارو مان اڪيلو الله. سهڻا نبي هاڻي تون به اعلان ڪري چئو. سائين مان چوان ته ڇا چوان؟ چئين قل، سهڻا نبي چئو، او اي نبوت وارا، گلابي چپ مبارڪ چوري چئو، ٻڌو دنيا وارؤ، دنيا جي گلاب جا گل ايڏا گلابي ڪونهن، دنيا جي گلاب جا گل ايڏا سهڻا ڪونهن، جيڏا منهنجي آقا سائين جا چئو لب مبارڪ گلابي سهڻا ئي سهڻا. الله فرمايو، سهڻا چئو. سائين مان چوان ته ڇا چوان؟ چئين قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يڪن له ڪفوا احد. سهڻا نبي تون به چئو ته الله اڪيلو آ، ذات ۾ به اڪيلو، تصرفات ۾ به اڪيلو، علم ۾ به اڪيلو، حلم ۾ به اڪيلو، پر الله الصمد آهي اڪيلو، بي نياز آ، پوري دنيا نياز مند آ. آدم صفي الله، نوح نجي الله، دائود خليفة الله، يوسف صديق الله، موسيٰ ڪليم الله، ابراهيم خليل الله، اسمعيل ذبيح الله، عيسيٰ روح الله، پر ٻيو ته ٺهيو.